صبح صبح 5:30 the time ہے پیا، تاں اساں پہنچݨ والے ہیں جتھاں ٻال لوڈ کردے ہیں۔ تاں موسم بہت خراب ہے، موسم خراب ہے، اس کی وجہ توں اڄ بارش تقریباً امید لڳدے کہ آسی بارش۔ بارش آوݨ دی وجہ توں نا موسم ٻہوں وی چینج ہے پیا، کیونکہ ہک تاں جھڑ بݨیا کھڑے، ݙوجھے نمبر تے جھڑ ای وݙے زور دا بݨیا کھڑے، چیک کرو۔ اے کومنٹ تے سامݨے کہ جھڑ ہے یا کیا؟ آ کھجا پنڈو لڳا پئے بھائی، پنڈو۔ پنڈو نے کھٹن۔ اے مکئی ہے، ڈھانڈے دے کھاݨ والی، بندے دے کھاݨ والی ہے، خاص طور آپ کھانا ہے۔ جواناں ناشتہ کر گھدے، چاہ پیندے پن، گوگڑا ٹیسٹی چاول۔ پر ہوٹل والا ہی ٻیٹھے تھیا۔ تاں ناشتہ تھی چکے، مارکا چاہ پیندے پن، اے چاہ پی تے آندا پئی۔ تے ہک کݙو یتیم تھیا تو آیا ٻیٹھے پہلے۔ اوئے۔ اے آیا ٻیٹھے۔ تاں ہݨ ڄلدے ہیں۔ وے اٹھی پوو یار، اٹھی پوو۔ ماسٹر ویندا پئے، برف چاتی ویندے۔ واہ اٹھی وے عابدا۔ اٹھی پو مرے شالا مہاندرا، اٹھی پو۔ چاچا ہک ݙے کاوڑیا ویندے۔ اے گوگڑا چوک ہے۔ تاں اتھاں دوستو، جئیں ݙٹھا ہووے لودھراں شہر دا ماحول الگ ہوندے پیا۔ لودھراں۔ دوستو، اے سوئمنگ پول پہ۔ تاں دوستو، اساں فیکٹری اچ پہنچ چکے ہیں۔ واؤ، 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 انار، او مائی گاڈ۔ انار ہووے انار۔ خیر ہووے، خیر ہووے ملک دی۔ تاں جنہاں دوستاں انار کھاوݨے ہوون، کومنٹ ݙسا ݙیوے تاں میں بھیڄ ݙینا۔ او سئیں انار چیک کرو۔ ملک، انار لے لے، انار لے لے یار، کدے دا لے لے، او اتھوں لے لے، آ موٹے نے، اتھوں لے لے۔ نہیں، نہیں، کچھ نہیں آہدا، او چوری کیتی جانا توں، کڑی ہوا، چوری کیتی جانا توں، چوری، چوری، چوری کیتی جانا، نہیں، مینوں وݙا دے۔ او انار گرتا ہے تیرا، کھول اینکوں، کھول۔ پھٹکاں ہک ادھ کر۔ او سامݨے گݙی پہنچ ڳئی ہے۔ ہیں؟ اوئے، یس۔ واؤ۔ تاں دوستو، اساں فیکٹری اچ پہنچ چکے ہیں۔ مال ہے پیا۔ تاں اساں چاہوݨے صاحب ساݙے نئے ککے اتھاں ݙو گݙیاں مال دن، لیکن اتھاں میرے کوں لڳدا ہک ہی پوری تھیسی۔ ایویں نا؟ ہکا گݙی اوکھے تھیسی، ݙیکھا توں آیا میں کل ݙیکھݨ مال۔ توں کہݨ لڳی، اڳاں کر لا، اڳاں کر لا۔ جوان ڈرک گݙی بکائی کھڑے ݙیکھو۔ اڳاں کر، اڳاں کر، تھوڑے جا آوݨ ݙے اڳاں۔ آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے، آوݨ ݙے۔ کیا؟ بندہ سمجھدار ہے، ہیں ڳالھوں گھروں ٻاہر ہے۔ ٹھیک ہے، اچھا۔ بندہ ٹھیک ہے، تھوڑا جیہا لیک ہے۔ لیک ہے، اوئے ہوئے۔ بندہ گریٹ ہے، ڄمیا تھوڑا جیہا لیٹ ہے۔ او دان اوئے، واہ، کیا یار شعر و شاعری ہے۔ بھڄ اوئے، بھڄ یار، ساکوں کھواؤ، پنڈ کھواؤ۔ ہاں؟ ڄموں ہن؟ کتھاں ہن؟ اتھاں کھڑے ڄموں۔ ایمان نال۔ ایکوں لہاؤ جا۔ چلو ٻہہ جا، بݨاؤں چاہ ایکوں۔ ہک ہی ڳالھ ݙسدے ݙسدے۔ عابد۔ اوئے، خورشید۔ اڳلے بھوں کوں لہا۔ اڳلے بھوں کوں لہا ݙے۔ توں پہلے ٻیا کم کریا۔ ہاں۔ جو سیٹ سی گھنیا۔ کاکا اے نہیں منیندا اے۔ کیا آکھوں انہاں کوں؟ مسجد دا ماشاءاللہ۔ ہاں، او 260 آ رہیا ہے۔ ہاں، 260 آ رہیا ہے۔ تاں دوستو، ترپال ساݙے سیپدے پن، اے سائیڈ مکمل حالی کائنی تھئی، پرلی سائیڈ مکمل تھی چکی ہے۔ تاں جواناں اینکوں چیک کیتے کہ اساں چیک کروں سنا ہے یا سکا ہے۔ سائیلج بالکل سکا ہے، بالکل ݙٹھے وے۔ آؤ چیک کرو، بالکل سکا ہے پیا، تھوڑا گھݨا کائنی سنا۔ تاں نائیک ساݙے the order ہے کہ بندے اتے تساں ݙو کھڑا ݙیوݨا۔ ہاں، ݙو پئے کت واسطے؟ تے لت جیڑھا نا مریسو تے کجھ وزن ویسی۔ آئے ہائے۔ کچرے دی گݙی کائنی گھن آیا؟ کیکوں ݙے؟ ارے کوئی نہ، ول ہوندے گھر نہیں۔ کھڑ یار۔ کیڑھا 3000 رات گھن آیا؟ کھڑ مسے۔ کیڑھا 3000 گھن آیا؟ کھڑ اوئے، کھڑ یار، سدھا۔ 15000 روپیہ سارا ملے۔ اے کھڑ اوئے یار۔ شیپ بڑھوا گھن یار، شیپ بڑھوا گھن، نہیں کوئی چلتی ہے، شیپ بڑھوا۔ اے کوئی پاگل مانا موسم میں مانا کہنے دیکھ مریساں۔ دیکھو میں ݙس رہا، مذاق نہ سمجھیں۔ ایں پاسوں والا، ایں پاسوں۔ ہائے دوستو۔ ہاں، چاؤ ہک اتے۔ خیر ہے جوان دی؟ خیراں، خیراں، خیراں۔ ہاں۔ واؤ۔ آہا۔ دستی دا پکی ہے۔ مشین دی گٹھ بڑی ہے جی۔ اچھا، تھئی پریس پئی ہے ملک صاحب۔ تاراں اتوں ݙیکھاں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، اٹھ تاراں ہن۔ ادھ نا، سیٹ اچ۔ جا، ترپال کھلیندا پیا بن پوے۔ اوئے، پوڑی ٹھیک ہے۔ آہا۔ سائیڈ تے تھی، سائیڈ تے تھی، سائیڈ تے تھی یار۔ چاؤ وے، چاؤ، چاؤ، چاؤ۔ دوستو، کومنٹ ݙسائے تقریباً اے چوکھے، ایندا چوکھا وزن ہوسی۔ کیونکہ اساں تاں اڄ پہلی واری آئے کھڑے ہیں، تساں شاید کیا پتہ پہلے ݙٹھی کھڑے ہوسو، گھدی وی کھڑے ہوسو۔ تاں وزن، اچھا ملک، اے گٹھاں کیتے لوڈ تھی ویندیاں ہوسن؟ گڈی دا ٹرالے تے۔ وݙے ٹرالے لڳدن، ٹرک۔ بائی ویلر، نشان ٹرالے۔ ہاں۔ اچھا، اے تقریباً ہک گٹھ چو کتنے وزن دی ہوسی؟ 8، 10 مݨ دی۔ اچھا، ایہا؟ 8، 10 مݨ دا کائنی، 4.5، 5 مݨ دی گٹھ۔ ہک گٹھ؟ ہک گٹھ۔ اچھا۔ پھٹی، میں کسے کیا بات ہے، پھٹی چیک کرو۔ نویں نویں پھٹی آ ڳئی۔ اساں حال تک ساݙے واڑے میں نکے نکے ہن بٹیرے۔ ماشاءاللہ، مسجد سوہݨی ہے، ایویں نا؟ اچھا، ماحول ہی ٹھیک ہے ملک۔ حالانکہ اتنے جتھاں ڳئے ہیں فیکٹری ہے، سو ماحول کہیں جائے کائنی ہوندا جو اتھاں ہے۔ ماحول بݨائے نے اڳلے۔ واقعی ڳالھ ہے۔ کھلا ماحول ہے، ݙیکھ۔ تاں دوستو، اساں تھک تے اتھاں ٻہہ ڳئے ہیں۔ اتھاں ٻہہ تے ہیں کیونکہ گرمی بہت۔ آؤ ول سارے پاݨی پیوں۔ آؤ۔ اچھا، میری جتی کتھاں ہے؟ گݙی والے پاسے؟ آؤ، واہ واہ۔ دوستو، میں جتی اتھاں رکھ تے آپ ایویں ودا تھیا۔ میں آکھیا پتہ نہیں میری جتی کیݙے ڳئی۔ دوستو، ساکوں کومنٹ ݙسائے کہ اساں ویڈیو ٹھیک بݨیندے پئے ہیں یا کائنا۔ تے یار، تساں ساݙے نال ہیلپ کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، گھنٹی دے نشان کوں ضرور دبا ݙتا کرو یار۔ اساں بس ایویں چھوٹی جہی محنت کریندے پئے ہیں۔ تاں اڄ تہاکوں مزے دی ڳالھ اے ݙساواں کہ اڄ اساں پٹھا پنگا پاتی دا کھڑے، ݙیکھو کیا بݨیندے، کیونکہ اے جیڑھا بھونگ ہے نا، اے آلا، اے اڳے اتے ہوندا پیا، تاں اڄ جھکا تھیا وے، ݙٹھے وے، او نال بالکل رلیا پئے۔ تاں اے ماموں ہوݨی پتہ نہیں کیا آہدن، بھاویں آہدن مندے کڈھیونے یا بھاویں جیویں کیویں۔ تاں اڄ او ݙیکھسوں جو او آہدے کیا ہن ساکوں۔ لیکن تاں دوستو، اے ڄموں ہن، بندہ ساݙا ڄموں کھاوݨ آیا کھڑے۔ سݨا کیویں، مٹھے ہن؟ اچھا، پٹاں۔ کوئی ہے تے چاتی کھڑا ہی؟ شاپر کیا نہیں؟ اتے چڑھدے، اتے ماکھی نہیں ٻیٹھی۔ اوئے، ہے پہاڑی ماکھی۔ آپ ہی لڳے ویسی، ہی لڳے۔ تاں دوستو، ڄموں جئیں بھرا کھاوݨ ہوون، آ کھا سڳدے۔ اتے جائے مٹھا؟ ہاں۔ پکے نو اتے؟ ہاں۔ اچھا، ڄموں انہاں سویں کائنی؟ کوئی، اے چھوٹے ہن نا۔ او درخت خیر وݙا ہا، موٹا درخت ہا۔ کون میں؟ ہاں۔ میں نہیں چڑھ سڳدا۔ نہ بابا نہ۔ تاں پاݨی دی تریہہ لڳ ڳئی، پاݨی پیوݨ آ ڳئے ہیں۔ جئیں دوست پاݨی پیوݨا ہووے، آ پیوے۔ پاݨی پی ڳئی؟ پاݨی پی ڳئی؟ میں کہ پاݨی پی ڳئی؟ کل پیتا؟ پی دیا منڈلا۔ Motor way. Finally دوستو، اساں ٹرالا لوڈ کر گھدے سے۔ جان سم ڳئن ٹرالا لوڈ کر تے۔ بے ہوش ہن۔ بے ہوش تے تاں۔ ٻیا ہک ݙوئے ٻیٹھے ہوئے، نکا ٻال ساݙا۔ اساں سارا ٹرالا لوڈ کر گھدے سے، ٹرالا لوڈ کر وزن تھی چکے، وزن کرا تے ہݨ آ ٻیٹھے ہیں۔ تے 5، 10 منٹ جنا ریسٹ مرینے، ریسٹ مار تے، تے ول جرینا کو ویسوں لہیسوں، لہا تے ول گھر ویسوں اساں۔ تاں مزید اساں اڄ دی ویڈیو دا کرینے اینڈ۔ تاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن اور بیل آئیکن کوں ضرور دبا گھنسن۔ تاں اڄ دی ویڈیو دا کرینے اینڈ۔ اللہ حافظ۔